بچارے مدار حال احوال۔ السلام علیکم، مدار جان۔ وعلیکم السلام۔ سر واجہ ڈاکٹر، جوڑ ئے؟ اے کتاب من سر پر نبی ودار جان، تو انگریزی وان وتی مستقبل شر۔ آ منی ضرورت ایں واجہ، بلوچانی گم بلوچ ءَ پریں، پنجابی و انگریز و فارس ءَ پر نیست۔ من ترا تئی واسطہ سرسوج کنگا آں کہ وتی مستقبل ءَ شر۔ زمین ہمودا سچیت کہ آسی پریت، من نہ لوٹاں چشیں سرسوجاں کہ وتی زبان ءَ وانت مہ کنت۔ نیکی زمانگ نہ واجہ، مارا دگہ جاگہ وارتگ، زہر منی سر شان۔ تئی دیوان سک وش ءَ ودر، نی وش۔ زار مکن، من ترا تئی زبان ءَ نصیحتے کو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چطور ئے؟ واجہ نند، واجہ نند۔ حال کن دگہ؟ حال خیر ہے۔ تئی شکر خدا فضل کرم۔ کار مرچی نہیں۔ جی، ہاں، واللہ ہمیشہ۔ کاروبار تو۔ ہاں۔ واجہ، چی ترا مرچی زار زار نہ کئی؟ بلے لالا، گپ اش کہ مرچی ما مدار جان کو وارت۔ ما مدامی گندگے بلوچی کتاب وانت۔ مرچی شتاں ما ودار جان ءِ کرا نشتاں۔ کبجہ ودار جان ہم گوں کہ ہنی بلوچی دور ءَ، انگریزی دور ءَ مرد زار گئے، یا برگ برانزی بو۔ شر کہ جرندی نہ جاؤ۔ واجو من سرپداں۔ ودار مراد چی بوتگ؟ ودار وتی جاگہ ءَ رد نہ انت، بلے تو سرپد نہ بیتگ ئے۔ ودار ءَ نہ گوشتگ کہ من انگریزی نہ واناں یا کہ در نہ براں۔ پیسرا ما وتی جند ءِ زبان ءُ سیاہگاں سرپد بہ باں، گڑا دگرے۔ تو انچوش پہ دیم کسا وسریں گپ مہ جن۔ لالا، ما انچو پہ دیم وسریں گپ نہ جتاں، وت زار گپتاں۔ واجو۔ بلے لالا۔ مئے پیرین گوشنت کہ لبز انسان ءِ گلام انت، بلے ہما وہدا تک دپا چہ در نیاتکگ۔ درآیگا چہ پد انسان لبزانی گلام بیت۔